منهنجو نالو ڌرتي مانڪ آهي. مان توهان کي هڪ آکاڻي ٿي ٻڌايان. هاٿي ۽ ڪيولي. هيء پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿيء جو پير هڪ ڪيولي مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت، ڪيولي هڪ تمام ننڍي کڏڙيء ۾ هجڻ ڪري بچي وئي. ڪيولي هاٿيء کي رڙ ڦاڙي چيو، مئا ماريا! هيڏو سارو ٿيو آهين، ڏسي نٿو هلين. جيڪڏهن مان مري پوان ها ته منهنجي پيارن ٻچن کي ڪير سنڀالي ها؟ هاٿي ڪاوڙجي کيس چيو، آئين ته تيري جيتري ۽ هلي آئين مون کي سيکارڻ. ائين چئي هاٿيء پنهنجي سونڍ سان ڪيولي کي هڪ اهڙي ته ڀڪ ڏني جو ڪيولي ويچاري هوا ۾ اڏامندي هاٿيء جي ڪن ۾ پئجي وئي. ڪيولي هاٿيء جي ڪن ۾ چڪ پاتو. ايڏو سارو هاٿي درد بچن ٽپا ڏيڻ لڳو، هيٺ نتريون پائڻ لڳو. ڪيولي هاٿيء جي ڪن مان ٻاهر نڪري آئي ۽ هاٿيء کي ڌمڪي ڏيندي چيائين، ٺٽي تماشو، مون تيري جيتري تو جهڙي پروت کي ڪيئن نه ليٽائي ڇڏيو. اڳتي سنڀالي هلجي، هن دفعي توکي ڇڏي ٿي ڏيان. وڏا ڳالهه ڪندا آهن ته ان ڏينهن کان پوء هاٿيء کي ڪيوليء کان ايترو ته ڊپ ٿيندو آهي جو ڏينهن رات پنهنجا ڪن ونري وانگر هيڏانهن هوڏانهن لوڏيندو آهي. کيس ڊپ ٿيندو آهي ته وري نه متان ڪيلي ڪن ۾ پئجي وڃي. ٻارو، ڪڏهن به وڏائي نه ڪرڻ کپي. ڌنيواد.